بسم الله الرحمٰن الرحيم سڀني دوستن کي همدرد عبدالحميد بوزدار جي طرفان السلام عليڪم ۽ دوستو اميد ڪيان ٿو توهان سڀ دوست خيريت سان هوندا ۽ welcome ڪيان ٿو اوهان کي پنهنجي يوٽيوب چينل سنڌي اردو شاعري ۾. دوستو اڄ مان توهان کي پنهنجي شاعري جي استاد استاد ڪرم بوزدار جو لکيل شعر ٻڌائيندم ۽ اميد ڪندس توهان کي ضرور پسند ايندو ۽ هڪ گذارش به آهي ته سائين جو شعر جيڪو آهي استاد ڪرم بوزدار جو اردو ۾ لکيل آهي ۽ مان سنڌي لينگويج وارو آهيان ڪٿي ڪا ڪمي ڪوتاهي هجي براء مهرباني درگذر ڪندا. رجسٽر تي لکيل آهي پڙهي توهان کي ٿو ٻڌايان. چين سي ڪيسي سو سڪتا هي چين سي ڪيسي سو سڪتا هي ايسا ڪيسي هو سڪتا هي چين سي ڪيسي سو سڪتا هي ايسا ڪيسي هو سڪتا هي شادي ڪر ڪي ڀي هو ڪنوارا شادي ڪر ڪي ڀي هو ڪنوارا بيگم سي ڀي وو نهين هارا شادي ڪر ڪي ڀي هو ڪنوارا بيگم سي ڀي وو نهين هارا ساس سسر ڪو وو هو پيارا دن مين نڪلي رات ڪا تارا ايسا ڪيسي هو سڪتا هي چين سي ڪيسي سو سڪتا هي هستا لوٽي ٿاني جاڪر. عرض آهي سائين جيڪو ٿاڻي وڃي ۽ کلندو اچي ته آهي ته وري ڳالهه نه. هستا هستا لوٽي ٿاني جاڪر هستا لوٽي ٿاني جاڪر مال و دولت ڀي وو بچا ڪر هستا لوٽي ٿاني جاڪر مال و دولت ڀي وو بچا ڪر بيگم ڪو جوتي ڀي لگا ڪر هستا لوٽي ٿاني جاڪر مال و دولت ڀي وو بچا ڪر، بيگم ڪو جوتي ڀي لگا ڪر، داغ دل ڪيا ڌو سڪتا هي، ايسا ڪيسي هو سڪتا هي، ايسا ڪيسي هو سڪتا هي. مسجد سي جوتي ڀي چرائي، مسجد سي جوتي ڀي چرائي، مال پرايا رج ڪي کائي، مسجد سي جوتي ڀي چرائي، مال پرايا رج ڪي کائي، ڦر ڀي سب ڪي دل ڪو ڀائي. مسجد ڪي جوتي سوري مسجد سي جوتي ڀي چرائي مسجد سي جوتي ڀي چرائي مال پرايا رج ڪي کائي ڦر ڀي سب ڪي دل ڪو ڀائي هنستي هنستي رو سڪتا هي ايسا ڪيسي هو سڪتا هي چين سي ڪيسي سو سڪتا هي ايسا ڪيسي هو سڪتا هي وڏي مهرباني سائين.